جهيز وٺ. واهه ڀاڻيجا واهه. ڀاڻيجا ڏي حال احوال اهو سال کن سعودي رهين ڇا ڪمايوئي ڇا ڪيوئي. ماما الله گنج ڏنو آ ماما ڇڙو پيسو. اڇا. ايترو ڪمايو مائين ماما پيسو ايترو ڪمايو مائين. اڇا. جو سعودي واري بينڪن ۾ پيسا کڻي ويو مائين جمع ڪيو منهنجي اڪائونٽ ۾. سعودي جي بينڪن وارن مئنيجرن جا ووٽ پٽجي ويا. ايڏا گهڻا پئسا هيا. پئسو هيو نه ماما. اڇا. پوء با ڇا ڪيو مائين خبر اٿي. ها. هڪ جهاز ۾ مان پاڻ ويٺم. ها. ٻئي جهاز ۾ اهي پئسا وڌا. هڙي آهي ماما. اچي پاڪستان پڄايا پئسا. واڙي واه ماما واڙي واه ماما. ڳالهه ٻڌ. ها. ابو ويو آ گذاري. چڱو ٿيو مان سعودي ويم. الله جنت نصيب ڪندو. آمين. پيسو معنيٰ ايترو گڏ ڪيو آ مٽ مائٽن ۾ ڪيسان نه لڳندي آ تون مامو آ توسان لڳندي آ. بلڪل بلڪل. ۽ ٻڌ اهو مان کي صلاح ڏي. ها. پيسو آ مان وٽ جام ٻڌئي. اڇا. هاڻي صلاح اها ڏي هيلي ڪاپٽر جهاز وٺان يا ريل وٺان يا چوان ٿو ڪالوني وٺان جايون مسواڙن کي ڏيان هاڻي ڇا ڪيان. يارا ڳالهيون ته سڀئي صحيح ڪيون ٿي پر ماکي جيڪي صحيح لڳي ٿي نه اهو تون جهاز وٺ ها. هاء ري ماما منهنجي دل جي ڳالهه ڪئي. جهاز وٺ. جهاز ۾ ڪمائي آ مان پاڻ چوان ٿو جهاز وٺان. جهاز ۾ جهاز وٺ. هاڻي اهو پاڻ وارو يار فيضو. ها ها. جاء جاء ٺهيل اٿس نه؟ ها ها فيضو جي جاء ٺهيل آ نئين ٺهيل آ. ڪنهن ٺاهرائي ڏني؟ الائي ڪنهن ٺاهرائي آ. اڙي ماما مان. اڇا. ڏنومانس هن 50 لک کڻ ڏي. واڙي واه ڀڻيجا واڙي واه ڀڻيجا. ۽ بشيرو؟ ها. شادي نه ٿيل پئي ٻاهران ڍڪندو. ها بلڪل بلڪل ياد آيو. سڃا ياد. سڃا ترڙ هيا تنهن کان ڇڪندو 5 لک ڏنامانس. اڇا. ماما پيسو آ ايڏو پيسو آ. خدا گنج ڏنو آ توکي خدا گنج ڏنو. شڪر آ مولا جو ماما محنت ڪئي سي ائين ٺهيو پيسو. بيشڪ بيشڪ پنهنجي ملڪ کان ٻاهر رهين ڪمائي ظاهر آ محنت ڪئي آ تڏهن پيسو. مڇو مڇو. ها مڇو. مارو يار ننڍي لاء يارو. ها جيڪو چولا هلائيندو هو. ڏنگ ڀڳل هيس مائٽ علاج نه پيا ڪرائين. ها ها. 5 لک خرچ ڪهڙا 5 لک. اڇا اهي به تو ڏنا آهن؟ ماما مانکي تون ائين سمجهو آ. وڄائي ڇڏيو اٿئي يار. پيسو آيو معنيٰ بابا غريب غربي جي مدد ڪجي. ڪجي انسانيت ئي آهي. پيسو اچي ماڻهو اوقات نه ڀلي با. بلڪل بلڪل. توکي خبر هئي اسان نسوار کان ئي سکندا هئاسين ماما. بلڪل نه نه توهان ماشاءالله نيت جا چڱا ماڻهو هو تڏهن توهان کي جي معنيٰ روزي ۾ برڪت آ. ماما هاڻي معنيٰ جهاز وٺان. ها جهاز وٺ. پڦي جي فون ٿي. ها. 5 لک ڏيئي آيو آهيان هاڻي توهاري ادي جي فون ٿي. ها پڦي. ڪيان کپني حڪم ڪر پڦي. 10 لک. کڻي وڃ ماري مائي ڏي وڃ ڳالهه ڪراء ته 10 لک کڻ حڪم آ پڦي جو. ها ها بابا. ماما هاڻي ڳالهه ٻڌ هيء گهڙي گهڻي ڏينهن هوندي آ ڏسان تنهنجو تجربو. هيء گهڙي هي گهڙي وڌ مان وڌ يا ڇڪي تاڻي مانجي تجربي مطابق اها ٿيندي 50 يا 60 هزار جي. اڙي ماما پاڪستان ۾ رهو ٿا نه اهي ئي سوچان اٿو 10 لکن جي گهڙي آ. هي 10 لک جي گهڙي آ. دڪان تي هڪڙي گهڙي پئي. اڇا ڪيئن ورتئي؟ ٻڌائين ٿو انڊيا وارو همراهه هيو. ها. ان کي به اها گهڙي وڻي. تنهنجي ڀاڻيجي کي به اها گهڙي وڻي. هڪ آئي ٻنهن کي. انڊيا واري ضد ڪيو. ها. ريٽ وڌائين. هيڏو مان به وڌايو، هن به وڌايو، مان به وڌايو. ان 7 لک چيا. اڇا. مان دڪان واري کي چيم رپيا 10 لک ڏي ڏي گهڙي مان ڪڍي. ها. انڊيا واري جي آواز نڪري وئي چي وڃ ڀلا. هليو ويو. هل چي هن کي ڏي. واه سائين واه. پيڇو آ ڀاء مان توکي ٻڌايان. حاجي ڊراڙيل حاجي اهو ويٺو ٿي. سهڻا ڪاٿي آ گم لڳو پيا سجاد مکڻي هاڻي حاجي سجاد مکڻي چئون سائين ها نه. ابا هتي آئون ڇو خير ته آهي ڇا کپيو پيسو کپيو ويٺا آهيون پيسو جام آ. اڙي نڀاڳا توکي 3 مهينا ٿيا آهن گهر آيو آهين 3 مهينا ٿيا آهن ته دڪان تي نه آيو آهين ڇو؟ ابا مٽ مائٽن سان ملڻ آياسي دعوتان کاڌوسي مامو آ وڏو وري مامي وٽ آياسي تنهنجو دڪان ڀلا. ڏٺل آ، ڇو خير ته آهي؟ او بابا تون ڀلي نه اچ ڪو مسئلو ناهي، پئسا ته ڏئي وڃ نه 3 لک رپيا. ڇا جا؟ هي تون مامي کي ٻڌائي نه جيڪو 6 مهينا ٿيا. ڇا جا بابا؟ اڙي دڪان جو بل بابا، دڪان جو جيڪا 6 مهينا ٿي ويا آهن، 50,000 في مهيني سودو کنيو اٿئون اتي فون تي چئي پيو سعودي کان مان کي اچڻ ڏي سڀ پئسا ڏيندم، 3 لک ايڊوانس ڏيندم، تون ايڊوانس ته نه ڏنا، خير آ پر جيڪي اوڌارا اهي ته ڏي، مان چيو ته هاڻي دڪان ئي خالي ٿي آ، مان ته روڊ تي اچي ويو آهيان. بابا تون ڳالهه ٻڌ. ڇا ڪري ٿو اهو وري؟ هل بابا پئسا ڏي دماغ خراب نه ڪر. ڏينداسين بابا ٻڌئي. واهه ماما واهه، اڳي معنيٰ سعودي نه ويهي هتي هئي ته تڏهن به اهي ساڳيون ڊراڙا ۽ وري جيڪڏهن سال رهي موٽي آئي تڏهن به اهي ڊراڙا، هي جهاز، هي گهڙيون، هي مڙئي سڄيون اهي ڊراڙا. ماما يار حج ۾ ڳالهائي ٿو، بابا ٻڌ مان تو ڏينداسين پئسن جي کوٽي ناهي اسان کي. واهه سي واهه، ماڻهو جهاز ڀري آيو آهيان پئسن جو، جهاز ڀري آيو آهيان. او بابا جهاز لاء توکي بشڪي ڏيوي، تو وٽ جيڪي پوزيشن لڳي ٿي نه، چانهه جا پئسا به نه هوندا هتي مامي جيڪو حوال واهه ڙي واهه ڀاڻيجا. بابا ڏيندومانء مامي سان ويٺا هالي. واهه ڀاڻيجا واهه. ڏيندومانء جهاز ڀري آيو آهيان ڙي پئسن جو. واهه ڙي واهه ڀاڻيجا. ماما کي جهاز وٺ.